یہاں سے کسی کا گزر ہو گیا ہے، یہ دل پر اسی کا اثر ہو گیا ہے۔ عرض کہ یہاں سے کسی کا گزر ہو گیا ہے، یہ دل پر اسی کا اثر ہو گیا ہے۔ آگے کہ گلی چھوڑ کر، گلی چھوڑ کر امن آئے دوبارہ، گلی چھوڑ کر امن آئے دوبارہ، یہ شاید کسی کو خبر ہو گیا ہے۔ کہتے کہ ابھی خوف کائے زمانے سے لازم، ابھی خوف کائے زمانے سے لازم، بشر ہی کا قاتل بشر ہو گیا۔ کہتے کہ چھپاتے ہیں راز ابھی شہر والے، ہاں جی، چھپاتے ہیں راز ابھی شہر والے، میرے شہر سے وہ بدر ہو گیا ہے۔ مقطع ہے کہ یہ تاروں کی انداز بتاتے ہیں اے جی، یہ تاروں کی انداز بتاتے ہیں اے جی، ہمیں لگ رہا ہے فجر ہو گیا ہے۔ اسہ براہوئی نا غزل اسے، وخت ہم تنک ءِ، مقابلہ ہم سخت ءِ۔ پائک کہ سوال جی۔ دا غزل نا عنوان ءِ؟ نہ۔ اوڑا، دا اوڑا پارے۔ عنوان تا کرے مڑی تے خشت اٹ او دیک بڑزا۔ تو شاعری سے براہوئی نا سوالیہ پائک کہ مڑی تے خشت اٹ او دیک بڑزا۔ ڈاکٹر صاحب؟ چنگیز صاحب؟ مڑی تے۔ مندر۔ مڑی تے خشت اٹ او دیک بڑزا، لکیر اٹ انتئے مسیت ءِ کشک۔ مستی عرض کہ زرس خلاسک ہرک تراشک۔ زرس خلاسک ہرک تراشک، قرار اسے آ ہر ہیت ءِ کشک۔ مستی عرض کہ ملاس چکا تے کیک ہڑدے۔ ملاس چکا تے کیک ہڑدے، اے چک و لاتا او دیت ءِ کشک۔ مستی عرض کہ پائے ارے ذلیل ءِ دا انت چائک؟ ارے ذلیل ءِ دا انت چائک، تینا دماغ آن ولی تے کشک۔ مستی عرض کہ پائے ہمو گچین ءِ ہمو ہنین ءِ، ہمو گچین ءِ ہمو ہنین ءِ، ہرا وجود آن زہی تے کشک۔ مستی عرض پائے دا ناز کیکک شکر دا کپک۔ ڈاکٹر صاحب، دا ناز کیکک شکر دا کپک، ہلیک ارغ نا رہی تے کشک۔ مقطع کہ وزن نا ہیت ءِ خیال اے جی۔ ہاں، مقطع کہ وزن نا ہیت ءِ خیال اے جی، ہمے ہروکا ردی تے کشک۔ منت وار۔